سب توں پہلے ملک تصور قیس، اظہر چھینا، انہاں دی خوبصورت کاوش، اڄ خوبصورت چہرے ݙیکھݨ کوں ملدے پئن۔ میݙے سٹیج تے ٻیٹھے معزز مہمان سردار ملک انصر اقبال چھینا صاحب، سابق چیئرمین میونسپل کمیٹی منکیرہ، سردار ملک پرویز چھینا صاحب، رہنما پاکستان پیپلز پارٹی منکیرہ، اور جناب سردار ملک مدثر اقبال چھینا صاحب، بڑی مہربانی۔ تمام دوست، اور ہک اعلان میں لازمی کرݨا ہے، شاہین سٹار کیساں والا اور السید کرکٹ کلب شاہ والا، انہاں دے جیڑھے سپانسر ہن، ݙوہاں ٹیماں نوں سپانسر کریندے پئن۔ جناب نوجوان ہن، سیاسی ہن، بہت خوبصورت اور خوبصورت لہجے دے مالک ہن، چوہدری شہزاد عارف وڑائچ صاحب، صدر نوانی یوتھ ونگ، انہاں واسطے زوردار تاڑیاں مریسو۔ جناب عون عباس خان ملنگی حیدرآباد تھل اور چوہدری محمد عثمان ارشد جٹ صاحب، چوہدری شہزاد عارف صاحب، تہاݙے ناویں ݙوہڑا اور تہاݙی شاہین سٹار کیساں والا دی کہ توں آیا تاں میݙے ویڑھے دی تبدیل فضا تھی ڳئی ہے، ہر کمرہ بھر ڳئے چانݨ دا، مخمور ہوا تھی ڳئی ہے، بالآخر تک رسیدہ دی منظور دعا تھی ڳئی ہے۔ محمود توں لوکی پچھدے ہن تیری حالت کیا تھی ڳئی ہے۔ چوہدری شہزاد عارف صاحب کہ اے تاں مل پئے سڄݨ نی تے آندا پیا ہم تیکوں آکر تے جنگل ݙساوݨ کیتے۔ چار سنگتی سݙے ہم فقط تیݙے کن تیݙی منت سماجت مناوݨ کیتے۔ بڑی مہربانی جناب فرحت عباس قیس صاحب۔ اے تاں مل پئے سڄݨ نی تے آندا پیا ہم تیکوں آکر تے جنگل ݙساوݨ کیتے۔ چار سنگتی سݙے ہم فقط تیݙے کن تیݙی منت سماجت مناوݨ کیتے۔ اور مختصر عرض میݙی ایہا ہے سڄݨ، تیکوں کرݨی ہے دعوت ساوݨ کیتے۔ تیݙا ناں گھن کے کوئل ودی کوکدی، مور سکدے کھڑن پیلاں پاوݨ کیتے۔ چوہدری صاحب، وقت شہنشاہیں تے آ ویندے ہن۔ چوہدری صاحب، فقرے تے توجہ کرݨی ہے۔ وقت شہنشاہیں تے آ ویندے ہن، کہیں دی مجبوری توں فائدہ چاتا نہ کر۔ لوگ نزویل ہن، میکوں ݙر لڳدا ہے، چٹا جوڑا قیامتی پاتا نہ کر۔ بڑی مہربانی جناب چوہدری شہزاد عارف وڑائچ صاحب، صدر نوانی یوتھ ونگ۔ اور ہݨ ساݙی اپݨیاں ڳالھیں، بلو، ملک انصر اقبال چھینا صاحب اور تمام جتنے سی سی فائٹر، جیو شاہین اور خاص کر تھل سٹار شیر بکے والا، انہاں دے نام کریساں کہ او چٹا اندر دا کالا ہائی، اوندے چٹے رنگ تے مر ڳئے ہیں۔ مہربانی جناب، او چٹا اندر دا کالا ہائی، اوندے چٹے رنگ تے مر ڳئے ہیں۔ ہائی روپ سروپ دا ٻہوں سوہݨا، اوندے سوہݨے رنگ تے مر ڳئے ہیں۔ جیو، جیو۔ تے مر ڳئے ہیں نک دے کوکے تے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اوندی ٻانہہ دی ونگ تے مر ڳئے ہیں۔ اویس چھینا، مر ڳئے ہیں نک دے کوکے تے، اوندی ٻانہہ دی ونگ تے مر ڳئے ہیں۔ او وارث جھنگ دی ہیر جو ہے، اساں سارے جھنگ تے مر ڳئے ہیں۔ مہربانی جناب ملک شعیب چھینا صاحب، عمار ظفر، سیٹھ نبیل اور جتنے بھی دوست ہیں ٻیٹھے کہ آس امید دی خالی جاہ ہے، آس امید دی خالی جاہ ہے، پیار پریت اولڑی راہ ہے، وارث عشق دا مطلب اے ہے، عشق تنور دی ٻلدی بھا ہے۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ بہت شکریہ جناب، شکریہ، شکریہ۔ صرف ٹیم۔